عروہ بن مسعود ثقفی آہدے کہ میں صرف حضور علیہ الصلوٰۃ والسلام دے کول کائنمی ڳیا، میں قیصر و کسریٰ، حبشہ، ایران، روم، فارس، مختلف ملکیں دے بادشاہیں نال ملاقات کیتم۔ ولا عروہ بن مسعود ثقفی خدا دی قسم چا تے آہدے، آہدے خدا دی قسم، اللہ تبارک و تعالیٰ جتنا محمد رسول اللہ کوں عزت ݙتا، اتنا کہیں بادشاہ کوں عزت کائنی سی ݙتا۔ پچھا کہ کیویں؟ فرمایا کہ میں حدیبیہ دے مقام تے حضور علیہ الصلوٰۃ والسلام کوں ݙٹھم کہ حضور علیہ الصلوٰۃ والسلام جو اپݨی تھک مبارک، منہ دا لعاب مبارک زمین تے جو سٹݨ پن، صحابہ ہتھیں تے چا گھدن۔ ہیں مختلف ملکیں دے بادشاہیں دی اگر چند لوگ قدر کریندن، صرف اور صرف انہیں دے خوف دی وجہ کنے، باقی انہیں دی عظمت دل اچ کائنی ہوندی۔ اگر کجھ نہ کجھ کریندے وی ہن قدر دنیاوی بادشاہیں دی، یاد رکھو، دل دے اندر کوئی قدر کائنی ہوندی، صرف انہیں دا خوف ہوندا ہے۔ اے حضور علیہ الصلوٰۃ والسلام کوں اللہ تبارک و تعالیٰ او عزت عطا کیتا کہ انہیں دے جاں نثار صحابہ حضور دے نال سچا پیار کریندے ہن۔ عروہ بن مسعود ثقفی آہدے، میں ݙٹھے کہ حضور علیہ الصلوٰۃ والسلام اپݨی تھک مبارک جو تلے سٹیندن، صحابہ چا تے کوئی نڳلیندن، چا کوئی منہ تے پھریندن، وجود تے مریندے کھڑن، تبرک واسطے۔ فرمایا ولا جیڑھے ویلے نماز دا وضو کیتے نے حضور علیہ الصلوٰۃ والسلام، حضور دے وجود کوں پاݨی لڳ تے تلے جو ڈھاندا رہ ڳئے، صحابہ نبی علیہ الصلوٰۃ والسلام دے وجود کوں لڳے ہوئے پاݨی دے ہک قطرے کوں زمین تے کائنی ونڄݨ ݙتا۔ فوراً چا تے وجود تے مریندے ہن، تبرک دے طور تے پی ویندے ہن۔ حتیٰ کہ عروہ بن مسعود ثقفی آہدے کہ حضور دے صحابہ اتنا پیار کریندے ہن کہ میں ہک صحابی کوں ݙٹھم، ہک صحابی کوں کہ حضور وضو جو کیتے نے، باقی صحابہ حضور دے وجود کوں پاݨی لڳ تے تلے جو ڈھاندا پئے، او چیندے کھڑن۔ ہک صحابی بیچارہ ایہو سمجھ جیڑھا رہ ڳئے، جیکوں حضور دا تبرک والا پاݨی کائنی مل سڳیا، او ولا ٻنہیں صحابہ دے سینے ہتھیں دے اتے ولا اپݨے ہتھ مار تے وجود کوں لیندا کھڑا ہا کہ ایہو پاݨی نبی سئیں کوں لڳے ولا تیکوں لڳے، میکوں لڳدا ولا۔